سرڪار فرمايو، انما انا قاسم والله يعطي. الله ڏيندو آ، عطا خدا ڪندو. سنن جو عقيدو، سنن جو عقيدو. ماڻهو چوندا آهن، نبيء کان ڇا ٿو وٺين؟ نبي توکي ڇا ڏيندو؟ مان پنهنجي طرفان عقيدو ڪونه ٺاهيو، تنهنجا ۽ منهنجا نبي پيا فرمائن، الله ڏيندو آ، مان ونڊيندو آهيان. ان ۾ اها تخصيص ڪانهي ته هيء شيء، هيء شيء، هيء شيء، هر شيء جي باري ۾ مديني جي مير چيو، مطلق، المطلق اذا يطلق يراد به الفرد الڪامل، مطلق جڏهن ڳالهائبو آ، ان ۾ هر شيء اچي ويندي. سائين ٻڌائڻ پيا چاهين، او محراب پور وارو، دولت کپيو، علم کپيو، مال کپيو، ملڪيت کپيو، زمينون کپنو، جاگيرون کپنو، ايمان کپيو، جيڪا به نعمت توهين گهرڻ ٿا چاهيو، اهي نعمتون ڏيندو ته خدا آهي، پر انهن نعمتن جي لاء مون مديني جي مير جي در تي اچڻو پوندو، مون کان گهرڻو پوندو، ڇو ته ڏيندو خدا آهي، ونڊيندو مان مديني جو مير مٺو محمد آهيان. سبحان الله. سائين مولوي عاشق اڃا هڪڙو شعر امام احمد رضا جو ٻڌايان. سبحان الله. امام احمد رضا به عالم، پر حديث جو جهڙو ترجمو پيو ڪري. بهري وجهه جا ٻچا پنهنجي وقت ۾ گاريون مليس، هزارين قسمن جا حملا ٿيا، پر هن مرد مجاهد نبي سان وفا ڪري ڏيکاري. چئي ٿو مولا معطي يه هي قاسم ديتا وو هي دلاتي يه هي ٺنڊا ٺنڊا اري ميٺا ميٺا پيتي تو هم هي پلاتي يه هي. ڪم جو شعر، مان جب اڪلو تيڪو ڇوڙي. ماء ايڏي پيار ٿي ڪري، قبر ۾ جڏهن ڇڏي ويندي. مان جب اڪلو تيڪو ڇوڙي، آ آ ڪه ڪر بلاتي يه هي. اري باپ جهان بيٽي سي ڀاگي، لطف وهان فرماتي يه هي. مرقد ۾، قبر ۾، مرقد ۾ بندون ڪو ٿڦڪ ڪر، ميٺي نيند سلاتي يه هي. انا اعطيناڪ الڪوثر، ساري خصلت آتي يه هي. هٿ مٿي کڻجا. الله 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 لا اله الا هو. سبحان الله. سرڪار فرمايو، مان توهان کان نٿو گهران، ڇو ته توهين پاڻ منهنجي در جا پينو آهيو، مون کان گهرندا آهيو، پر هڪڙي شيء، هڪڙي شيء مان توهان کان گهران ٿو، منهنجي قريبن جي محبت، قريبن جو پيار، قريبن سان نينهن رکجو. اها آيت جڏهن لٿي، علامه فخر الدين رازي تفسير ڪبير ۾ فرمائي ٿو، سرڪار جا صحابي حبيب اڪرم جي خدمت ۾ آيا، اچي عرض ڪيون، حبيب، اهي توهان جا ڪهڙا قريب آهن، جن جي محبت اسان جي مٿان واجب آ، اسان تي لازم آ ته انهن سان محبت ڪيون. سرڪار فرمايو، اهي منهنجا قريب هي هن، علي و فاطمة و ابناهما، هڪڙو علي شير خدا، ٻيو اما خاتون جنت، ٽيون امام حسن، چوٿون امام حسين. انهن جي محبت توهان تي لازم آ، ڇو ته جن جي انهن سان محبت هوندي، انهن سان پيار هوندو، انهن سان الفت هوندي، انهن جي مون مديني جي مير سان محبت هوندي، جنهن جي مون مديني جي مير سان محبت هوندي، تنهن جا هن جهان ۾ به ٻيڙا پار، اڳئين جهان ۾ به رب انهن جا ٻيڙا پار فرمائيندو. سبحان الله. الله الله.